۾ ڪاٿي اچي سيٺ سڪندر. سيٺ سڪندر هه هه. او سيٺ سڪندر. الي سيٺ سڪندر ڪاٿي هجي پريشان ڪيو هجي. هر ڪو ڪم ۾ لڳيو هجي. مون کي زمين به نه هجي. سيٺ سڪندر الي ڪاٿي هجي پوء به ڳوليندو هجي. هه هه. اي سيٺ سڪندر توکي جولي جو ميڙ هجي تون ڪاٿي هجي. او سيٺ سڪندر مان به ڪو نڀاڳو هجان. سيٺ سڪندر الي ڪاٿي هجي. خدا جي واسطي سيٺ سڪندر. ابا. پر سيٺ سڪندر جو پٽ سامهون بيٺو هجي. انهي کان پڇي هجي ته سيٺ ڪاٿي هجي. تنهنجو بابا سيٺ سڪندر ڪاٿي هجي؟ زمين تي آ. زمين تي؟ ها. وائن اهڙا پادر اندئي پيلا پيسا به نه آيئي. اهي ڳالهيون مون سان نه هجي. پادر کائيندين. ڏي هل منشي خميسا. جي ڀوتار سائين. هي لوسڻ وارو ڌاڻي وارو هاري نه آيو آ اڃا تائين. ڀوتار سائين اهو سامهون ڪم ڪري ٿو. او اهو سامهون ڏسو ٿا نه سائين. اهو ته هڪڙو پٽڪ ٿو وتو آ ان تي ڪم ٿي ويندو سڄو. ها سائين ڪندو اهو به ٻيو به ڇوڪرو اٿس. صحيح صحيح. جي ڀوتار سائين. منشي خميسا مڙي هوشياري ڪر. جي اهي هاري سڀ چور ٿي بابا. جي ڀوتار سائين. زمين کي پاڻ سنڀارندو ڪر. حاضر سائين حاضر حاضر ڀوتار. خميسا منشي ڳالهه ٻڌ. ڀوتار سائين. اهو جيڪو ڪيول واگڙي آ نه. جي بابا. مهرباني ڪري مون کي انهي جي سفارش ڪجانء ئي نه. جي بابا سائين. اهو هڪ نمبر جو ٺڳ آ بابا. ها بابا سائين بلڪل بلڪل تنهنجي ڳالهه صحيح آ. انهي پوئين دفعي به چنڊ ايڏو مون کان خرچو وٺي ويو، ڀاڻ جا، ٻج جا، گدرن جو سڄو ٻج به پوکين پر ڪو آمدني نه ڏني. جي بابا سائين. هاڻي ٻڌو آ وتو آ سفارشا ڪرائيندو. اڇا بابا سائين. ها انهي جي ڪوئي به. نه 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 ان کي ڏينداسين ئي نه. ڇا آهي جو بابا سائين هي فصل ٿيندو توهان به کائيندو ته اسان به کائينداسين نه. هن فصل ڪيو ئي ناهي ان نڀاڳي کي ڏيڻو ئي ناهي بابا سائين. بابا چنڊ آ باگڙي اهو ٻيا به باگڙي آهن محنتي آهن پر اهو صفا نڀاڳو آ. نه بابا سائين نه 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 حاضر جيئن توهان جو حڪم بابا سائين. بابا سائين ٻيو هڪڙو عرض آهي بابا سائين اهو جيڪو به باگڙي ڪندا آهن اهو گدرو آ بادرنگ آ ونگا آهن اهو هر شيء اهي باگڙي نڀاڳا ڪندا آهن. ها خميسا تنهنجي ڳالهه به صحيح آ. اهي جيڪي ونگن جو گدرن جي جيڪا هارپو آ اهو سڄو باگڙي ماهر هوندا آهن. ماهر هوندا آهن. پر اهي باگڙي پراڻا هوندا ها ڀلا هوندا هيا. هي جيڪو ڪيول آ چنڊو اسان وارو هاري اهو هڪ نمبر جو بيڪار ماڻهو آ. بابا سائين جو وڌيڪ توهان جو حڪم اسان حاضر آهيون بابا سائين. انهي جي سفارش ڪر ئي نه خميسا. انهي کي ڏيڻو ئي ناهي. ٺيڪ آ بابا. ادا ٺيڪ آ خميسا. جي بابا. مان هلائين ٿو. جي بابا. هاڻي مٿين زمين ڏسي آ. جي ان ۾ پاڻي واڻي آهي نه؟ حاضر بابا سائين. ٺيڪ آ. حاضر بابا. بابن جو خير هجي. اڙي واهي نڀاڳو اچي ويو. اچي ويو. سڪندر پنهنجا راڳ آلاپ ٿو. سڪندر مان توکي ڳوليندو هجي ڪهڙا حال هجي. ڇڏ ڪيول ڇڏ اسان توکان ڀائيدا وتو تون اسان کي ڳولندو وتو آن. سيٺ سڪندر مان توکي ڳوليندو هجي پورو ڳوٺ يار. يار تون مان کي ڇو ٿو ڳولين ڪهڙو مان تنهنجو چاچو ٿو لڳان ڇڏ بابا ڇڏ. يار تون ته منهنجو سڀ ڪجهه هجين يار پر مون کي هن سال زمين کپي ۽ هندڙ ڪري هجي باگڙي. ڏسين ٿو نه خميسا اها ئي ڳالهه ٿي وئي جيڪا هن کي لالچ هئي. تنهنجا اسان پلڪار ڏٺاسين بابا اسان جي جن ڇڏ. سڪندر مون کي زمين کپي، گدرا، پکي هجي، هنداڻا، ونگي، خدا جي واسطي، ٻچن جي واسطي. ڏٺئي نه خميسا؟ اڙي هيڏي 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 منهن ڪر، وڏيري کي ڇو تنگ ڪرين ٿو؟ تون فصل ڪيو آ اڳي؟ اڳي سڄو گدرا تون ساڙي ڇڏيا آهن. اسان تنهنجا پويان پلڪار ڏسي ويٺا آهيون بابا. هر پرگارا ڏٺا آهن. سڄو ٻج به ساڙي. نه ڇا ٿو ڪرين بيٺو؟ نه گند ڪجين ٿو باغ مان. ڇو؟ اڃا توکي زمين ڏيون اسان. خميسي کي سمجهايو هجي سيٺ سڪندر ڇو مون سان ائين ڪريو هجي خدا جي واسطي مون کي زمين ڏي هجي. بابا خميسو صحيح چئي ٿو هي سڄي منهنجي زمين ڏسندو آ هي منهنجو پراڻو منشي آ ۽ توتي مون کي هاڻي ٽڪي جو به ڀروسو ناهي ايڏو ڙي مون کان خرچ ڪرائي شڪي نٿو ٿئين ڙي اي خدا جي واسطي خرچو به نه ڪڍرائي. مون کي زمين ڏي هجي. ڇڏ. اٿي مٿي ٿي اٿي اٿي هڻندومانء مڪ اٿي مٿي ٿي. بابا مان توکي هڪ صورت ۾ زمين ڏيندم، مان کي پهريان ڪوئي ضامن ڏيندين، ڇو ته منهنجو جيڪو خرچ ٿو ٿئي، اهو به لڙهي ٿو وڃي ۽ چنڊا تو مان به ڪجهه نٿو حاصل ٿئي. اي مون باگڙي جو ضامن ڪير هجي؟ ڪوئي به وٺي آ سڄو تر آ. صحيح چئي ٿو وڏيرو، صحيح چئي ٿو. يار مون ضامن باگڙي جو ڪير هجي، مون کي ڪير سڃاڻي نه هجي، هن ڳوٺ ۾ مون کي ڪير سڃاڻي هجي، سيٺ سڪندر تون سڃاڻيندو هجي. هاڻي اهي پاٽ بازيون خامخواه ڪرئي ٿو، هن کي پنهنجي کي سمجهاء، خامخواه پنهنجي مٿي ۾ سور ٿو ڏئي. نڪر هڻندومانء چنبو، هل وڏيري کي تنگ ڪرين ٿو. ڇا ٿيو اٿئي باگڙي کي؟ يار منهنجي ڳالهه ٻڌ هجي سيٺ سڪندر هجي نه. ها. مون کي زمين نه ڏنو هجي هن سال. اڙي ڏيول باگڙي تون وڏو جيڪو آ اڳئين سال نقصان ڏنو منهنجي دوست سڪندر خان کي. باغ سڄو تون ان جو جيڪو آ سو ساڙي ڇڏيئي، بهانا زهر جا پئسا به کائي پيو وڃين، بلڪل ان کي تون دوکو ڏنو آ، هاڻ توکي اهو راکي ڪيئن ڏيندو؟ اڙي منهنجي ڳالهه ٻڌ هجي يار، مون نقصان نه ڏنو هجي، مون ان کي پئسا ڏنا هجن، او اميسو، او او خميسو، او شيطاني منشي ڪري هجي. يار ان کي به ڪجهه ڏيندو رهين ها نه، ڪو هنداڻو، ڪو ونگي، ڪو بادرنگ، ڪمدارن کي ته راضي رکبو آ نه. اصل ڇا ڀڃڻ تي ڏرين ٻاٽ شروع ڪيا ٿي. منهنجو ضامن پيو هجي سيٺ سڪندر. مان ضامن پيا آهيان، ساڳيو ئي ان سان منهنجي دوستي ڀائري آهي، توکي جهٽ ٿو پوء زمين ڏي ته پوء تون نقصان ڏين ساڳيو ئي ته. خدا جي واسطي مان سيٺ سڪندر کي پئسا ڏنا هجي ۽ تون منهنجو ضامن پيو هجي، مان تنهنجي پيرين پيو هجي. منهنجا ٻچا بک مري هجن، مون کي زمين ڏنو هجي. اچ اچ هلون ٿا اوطاق تي هلون ٿا. هاڻي اڳ ناڪا نه ڪجانء، مان تنهنجو ضامن تنهنجي روئڻ تي پوان ٿو، احساس ڪيان ٿو تنهنجو. اوتار سائين اوهيو ٿي وري ڪيول آيو ٿي نواڳو لطف ڪيو اچي آيو ٿي. روئيندو آيو آ ڏاڍو اصل ائين اصل بس مان کي ايڏو مجبور ڪري ڇڏيائين جو مان کي وٺي آيو مان نه پيو اچان ته ڇو ته توکي پهريون دوکو ڏنو ته اڳئين سال. لطف مان توکي ڳالهه ڪئي پوء اوطاق سنگت ۾ ويٺا هئاسي هي پهرين نمبر جو ٺڳ ماڻهو ٿي هن جو ضامن پوڻ کان پهريان سڄو حوالو ڪو منشي کان وٺ. سڄي مون کي حوالي جي هي وڏو بيڪار ماڻهو ٿي بابا. ٿي آيو آهيان ته باگڙي کي هاڻي هن چڪر مون کي نه موٽاء. مهرباني ڪري. پوئين دفعي به مان 5-6 لک روپيا خرچ ڪيو آهي، مون کي رپئي جو به اناج نه ڏنو اٿئي فيصل. سر سڪندر خميسو منهنجو دشمن هجي الله. ٺيڪ آ لطف ڀائي توهان جي لاء عزت آ انشاء الله ۽ مان به ڏسان ٿو ته ٻچڙي وارو ماڻهو آ پر هن جا اهو ڪرڻ ضروري هيو ڇو ته هن کي اگر ائين آرام سان زمين ڏيندا نه پوء هي ته مست ٿو ٿي وڃي صفا. مون کي سر سڪندر زمين ڏنو هجي. ها ها بلڪل. مان هاڻي گدرا ڪري هجي هنداڻا توکي به ڏنو هجي پر خميس کي نه ڏنو هجي. هاڻي مان توکي ڏنا ٿي مان لطف ڀاء جي ڪري سو جيئن فصل لهي لطف کي به تحفو ڏجانء ۽ هن منشي جو به خيال ڪندو ڪر بابا. هاڻي زمين هجي ڀڪر پري. پريون واهه جي پاسي نه 14 جريب اهو تون کڻ. ها ٺيڪ آ مان هلي اچي. کان وڏي وڏي مهرباني. ٺيڪ آ اسان وٽ گاڏي اچي وئي آ وڏي مهرباني. ٺيڪ آ ٺيڪ ٺيڪ لک ٿورا قرب. ڇا ڪيون خميسا ڏيڻو ته آهي يار ٻچڙي وارو ماڻهو آ. جيڪو توهان جي پٽ پارا کڻو. جي بس. هاڻي ڀلي ڪندو. جي ها هي دفعي سٽ ڀلي آئي اٿس. مليو اٿس. ها ٺيڪ آ مان هلان ٿو. الله اڳي بسم الله. سيٺ سڪندر کي الله حياتي هجي پر سيٺ سڪندر نه لطف لا به ڪم ڀلو هجي ڪجهه ضامن هجي هاڻي ونگي هجي هنداڻا هجي او خميسو شيطان هجي ان کي نه ڏنو هجي هاڻي ته مان ڪيترا پکي هجي هنداڻا زردا.